بھائی، ایں ویڈیو دے وچ میں اے ݙسیساں جو تساں کہیں کوں فالو کریندے وے تاں ولا ان فالو تھیا ویندے، یا تساں کہیں کوں لائک کریندے وے تاں ولا لائک نہیں تھیندا، ہوں ویلے تھیا ویندے۔ ولا جو تساں ٹک ٹاک کوں ہٹا تے ولا جو اوپن کریندو، ݙیہدو ہوں ویڈیو تے تساں لائک کیتا تے لائک بالکل کائنی تھئے کھڑے ہوندے، اور جیکوں فالو کیتی کھڑے ہوندے وے فالوور، یعنی کہ او فالو نہیں تھیندا، اور تہاݙے جیکر فالوورز گھٹدے ویندن، اور تہاکوں یعنی کہ انہیں چیزیں دے وچوں کوئی وی مسئلہ پیش آندا پئے، او بندہ ایں ویڈیو کوں ݙیکھسی اور انشاءاللہ میں گارنٹی دے نال آہداں 100% اور تہاݙا مسئلہ حل تھی ویسی۔ دوستو، ایں ویڈیو کوں سکپ نہ کریسو، ایں ویڈیو دے اتے صرف میکوں 20 لائک the ضرورت ہے اور کمنٹ کریسو جیڑھے بھرا کوں کوئی وی مسئلہ پیش آندا پیا ہوئے، انشاءاللہ میں ویڈیو بݨیساں اور انشاءاللہ مکمل تفصیل دے نال میں سمجھیساں۔ دوستو، اور جیڑھا بھرا ٹک ٹاک اکاؤنٹ مونوٹائز والا بݨواوݨ چاہندا ہوئے، میں اپݨا نمبر ݙیساں اور رابطہ کریسی او بھرا، انشاءاللہ اونکوں اکاؤنٹ وی نواں بݨا تے ݙیساں صرف 4000 روپے دے وچ۔ اے میں آفر ݙتی ہمی کجھ ݙینہہ واسطے، کافی سارے دوستیں بݨوایا وی ہے اور جیڑھے بݨوا ڳن کمنٹ ضرور کریسن، اور جیڑھے بݨواوݨ چاہندن او وی میرے نال رابطہ کریسن۔ اور میں اے وی نہیں آہدا میݙے کنے بݨواؤ، جتھاں تہاکوں سستا یعنی کہ تھوڑے پیسے گھنن اتھوں وی تساں بݨوا سڳدے وے۔ ٻئے بندے 10000 گھندن، میں 4000 گھندا پیاں۔ سارے جہیں دے اتے رابطہ کرو، ترسلا کرو، بعد وچ میݙے نال رابطہ کرو۔ جناب، ڄلدے سے موبائل دی سکرین دے اتے، تہاکوں ہر شے میں ݙسینداں سمجھینداں، انشاءاللہ مسئلہ حل تھیا ویسی۔ باقی دوستو، چینل کوں سبسکرائب کریسو، جیڑھا بھرا پہلے دفعہ میری ویڈیو ݙیہدا پئے، انشاءاللہ ہیں چینل دے اتے ایہو جیہاں ویڈیو تہاکوں ملسن جو تہاݙا فائدہ تھیسی انشاءاللہ۔ ڄلو ٹک ٹاک اوپن کریسو چا۔ پروفائل دے اتے کلک کریسو اور اتھاں کلک کریسو اور سیٹنگ دے وچ اور سدھا اس پہ رپورٹ دے اتے، رپورٹ تے کلک کریسو۔ اور فالو، لائک، کمنٹ، فیورٹ تے کلک کریسو۔ بھائی، اے ݙیہدے پئے وے فالوور فالوئنگ لسٹ تے کلک کریسو۔ بھائی، تہاݙے نال مسئلہ کائنی تاں یس دے اتے کلک کریسو۔ جیکر مسئلہ تہاݙے نال یعنی کہ ہے، یعنی کہ مسئلہ حل کائنی تھیا، تے اتھاں تساں جیڑھا نا ہݨ اتھاں کلک کرݨا ہے نو دے اتے، ٹھیک ہے؟ یس تے کلک نہیں کرݨا، نو تے کرݨا ہے، کیونکہ اساں کوں تو مسئلہ پیش آندا پئے۔ اے اتھاں مور ہیلپ تے کلک کریسو۔ اور دوستو، جیڑھا کجھ میں لکھدا پیاں تساں ایہو کجھ لکھسو، ٹھیک ہے؟ میں لکھی ٻیٹھاں، پیسٹ کریساں۔ ٹھیک ہے دوستو، ایہو کجھ تساں لکھݨے، اے میں سکرین شاٹ آخر تک ݙکھیساں اور ڈسکرپشن دے وچ وی ݙے ݙیساں۔ ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ ہوندے بعد تساں جیڑھا نا ایں جا تے کلک کریسو سبمٹ دے اتے، ٹھیک ہے دوستو، سبمٹ تے کلک کریسو، 24 گھنٹے یا 12 گھنٹے دے بعد تہاݙا مسئلہ حل تھی ویسی اور گارنٹی دے نال پیا آہداں۔ اور جیڑھا بھرا میݙے نال رابطہ کرݨ چاہوے، اکاؤنٹ بݨواوݨ چاہندا ہوئے، واٹس ایپ the number اے وے، 00966 594053858۔ اور بیٹا پروگرام والا آپشن وی اوکوں گھنا ݙیساں نویں اکاؤنٹ دے وچ۔ اور پراݨے اکاؤنٹ کہیں کم دے کائنی تہاݙے۔ باقی دوستو، لو you تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو۔ دعاواں اچ یاد رکھو۔